उत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृताम्। धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे। موٽيويشنل اسپيڪر آهن مايا وسنداڻي. اڌياء پهريون، شلوڪ ٻاويهون. ياوديتا نريکشيهم يوڌوڪامان اوسٿتان ڪيرميا سه يوڌويم اسمن रण समुद्यमे। अर्थात मैं देखना चाहता हूँ कि कौन कौन इस संग्राम में लड़ने आए हैं और किन किन से मुझे युद्ध करना उचित है। In 21st verse we saw Arjuna said, O infallible one, please draw my chariot between the two armies. In 22nd verse he says, so that I may see those present here who desire to fight and with whom I must contend in this great trial of arms. ڏسان مان به ڪهڙا لڙن ٿا جوان، ڀلي ڪير آهن پڪا پهلوان، تريء تي کڻي سر لڙڻ وارا ڪير، ۽ مون ساڻ سامهون ٿيڻ وارا ڪير. ان ريت ايڪيهين شلوڪ ۾ ارجن ڪرشن ڀڳوان کي چيو ته منهنجو رٿ ٻنهين سينائن جي وچ ۾ کڻي هل، ۽ ٻاويهين شلوڪ ۾ چويس ٿو ته مان ڏسڻ ٿو چاهيان ڪي مون سان وڙهڻ وارا، لڙڻ وارا ڪير آهن. ان ريت ٻاويهين شلوڪ جو ارٿ پورن ٿيو. سڀاڻي ڏسنداسين ٽيويهون شلوڪ. تيسين تائين جئي شري ڪرشن.